muskil na kwet ang kanpo kolamet pasumeti. Yung ngalang gangma musulman kuni akiday. Qur'ani sa yoyetin, Peygamber sakpe kasalik sa yoyetin, aimay athari kasalik sa yoyetin, ahli beyt izami kasalik sa yoyetin, اور کون سنگ خدا لا چولبین پا ملا سام بہتے مسلمان خدا ہاں تعالی چولبین کھری میں انتا سگا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین قربانیو جبو روزو عبادت گاما للہ رب العالمین جو پارا چوبجی آخری سورہ بھی جو آئے گی وانا متی پیغمبری خسے ہا خدا سے ایک اصل کو منچو سے کہ ان صلاتی انگی فیق گنگمہ باب انشیک نفل انشیک وطر انشیک حاجتی فیق انشیک اور تحجد انشیک فنفیق انشیک انفیق انشیک ونسوکی انگی قربانی گنگمہ قربانی جنہیں بھی قربانی سا قربانی دے بھی اور ہر لسری نو خدا لشیمہ من مورتا قربانی دے پوری ذات پر چل بھی بھری اطاعت بین چین زدل بین چین تمین بین چین جول بولتا سترول قربانی زیر بین دے قربانی گاما مدان لا بیا فوقین حضرت ابراہیم علیہ السلام مدان گامی بابا زیر سکتے پیغمبر ساتھ سنت ابیکم ابراہیم می صحابوں می اہل بیتی افراد کن شخصیت کن اتیو جو کتی بابا ابراہیم سنتی انبیاء گامی اپو چوئن پا مگر نگانا نیور بیسے بابا جس پوری بوچو چو قربان بیا کھرے خدا سی کوئی نیاد پوچھتا سے جنر انہیں 50 کھوں سے تو قربان کو چوس حضرت اسماعیل شخصی بس حضرین گرا قربان بیو احلا ناتی اولاد چک کی ہا گرا ڈیگل نیت پین دے بھی دے عقیدت کو یقین اولادی قربانی خدا سے باپ پاس اور خدا قبول بیشک اور ہمیشہ دی سلسلو قائم یاشک پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم قربانی لو زرزر نیس بیت پا چک پوری اہل بیتی رولنا نامی رولنا عیدگاہی نو اور چک پو قیامت تک ہی امتی ہوں جونا قربانی بیت پا وانا دی قربانیوں تو سکل فندرنا پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم دے سنت کو زندہ بیالا کرتے میری بھی پستور بھی وحلا پیغمبر اللہ شاہ والا وصیت دس حتم بس حضرت علی رضی اللہ عنہ لا یا علی دی سنت کو یہاں زندہ آپ کو شہن کنی جو یہاں سی قربانی بے اور یہ دی قربانی سنت کو یہاں ادا بھی ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین جو